Bonjour chers abonnés. Dans la vidéo d'aujourd'hui, on va parler de l'amitié virtuelle. Donc les amitiés virtuelles en arabe, sadaqat iftiradiya. On peut dire que je n'ai jamais eu autant d'amis et connaissances dans ma vie. Ils et elles sont disséminés un peu partout dans le monde et savez-vous que je ne les ai jamais vus. Donc, c'est-à-dire les amis virtuels, on en a beaucoup. Parfois, on peut en avoir par milliers. يعني أصدقاء كتار افتراضيين يقدروا يكونوا il ou elle يعني des féminins, des masculins, des femmes, des hommes, des jeunes, des vieux. Et ils sont un petit peu partout dans le monde يعني انهم disséminés un peu partout dans le monde يعني انهم متفرقين في le monde كامل يكونوا من كاع جهات الكرة الأرضية. ولكن المهم انني عمري ما شفتهم لان ماشي دي زامي اللي عايشين معايا في نفس البلاصه. يقدروا يكونوا عايشين حدايا ولكن ما عرفهمش بانهم هما اصدقاء افتراضيين ديالي. Oui, ce sont des amis virtuels. Pour employer le mot adéquat, toutes ces personnes sont des contacts que j'ai par internet. يعني دوك les amis دوك الأصدقاء الافتراضيين هذا هو لو مو الصحيح، ان هاد الناس كاملين اللي هما الاصدقاء ديالي هما راه دي كونتاكت اللي تحصلت عليهم من الانترنت. C'est bizarre, je trouve toujours l'audace de leur raconter mes problèmes de timidité, mes problèmes scolaires et parfois je partage avec eux même un secret. يعني الغريب هو انني تنصيب ديما الجرأة، عندي الجرأة باش نعاود ليهم مشاكلي ديال يعني التيميديتي، انني شويه خجول او خجوله، وتنعاود لهم كاع مشاكلي في الدراسه، ونقدر كاع يعني نبارطاجي معاهم واحد لو سكري. Chose que je refuse de faire avec mon entourage proche par crainte des reproches et des jugements. يعني وهاد البارطاج اللي تندير مع هاد الناس الافتراضي اللي ما تنعرفهمش كاع، يقدر يكون عا لي بيسيي دون فاس، يقدر يكون je sais pas, quelqu'un qui habite juste à côté de moi, ou c'est un ami virtuel, c'est mon ami virtuel, où je leur raconte tous mes problèmes, mes secrets parfois, والحاجة اللي نرفض يعني نقتسمها مع لونتوراج ديالي، يعني مع المحيط الاسري ديالي، ولا لان تنخاف من لي روبروش، يبقاو يقولك علاش كيفاش درتي هكا، علاش ما هذا، علاش عندك هاد المشاكل، وتنخافوا من زعما لو جوجمون ديالهم، يبقاو يقولك لا ما كانش عليك دير هكا، لا انت ما مزيانش ولا voilà. Peut-on dire que l'on a des amis quand on ne sait même pas s'ils sont véritablement sincères? Alors باش نعاود لهاد لي زامي الافتراضيين نعاود ليهم كاع المشاكل الخاصه بيا، وكاع الحوايج تيدوروا في راسي نعاودهم ليهم، وانا ما عارفش، جو سوي با سور بانهم يعني سانسير، انهم فريمون دو فري زامي، انهم اصدقاء تاع بصح. Rien ne vaut l'expression d'un regard, l'intonation d'une voix pour juger de la sincérité d'une personne. يعني ان فاش داك تيكون عندي واحد الصديق ريال، يعني صديق ديال بصح، تنشوفو قدامي ونشوف فاش نعاود ليه، ولا فاش تنشوفو كيفاش زعما كيفاش هو، كيفاش تكون رد فعله فاش نعاود ليه، ولا يعني تنشوف عيني كيفاش لو روغار ديالهم، نقدر نشوف لا رياكسيون ديالو قدامي، نقدر نعرف كيفاش تيفكر عامل كيفاش هو داير في لي جيست ديالو. اما الصديق الافتراضي راه يقدر يعطيني واحد الصوره عليه خياليه بعيده كل البعد عن الحقيقه. Moi aussi j'ai l'impression que je mène une vie double, l'une que j'affiche sur les réseaux sociaux et l'autre que je donne à voir dans mon entourage. فوالا، يعني ان داك الصديق الافتراضي يقدر يكون عاطيني واحد الصوره اللي ماشي صحيحه، حتى انا راه في هذا لو سونس انا عندي دوبل في، عندي بحال عندي جوج، عايشه جوج حياتات، يعني حياه مع الاصدقاء الافتراضيين، تنعاود كلشي وانا زعما منطلق وما عندي حتى
دوك لي زانتردي ما عنديش يعني الموانع ما كاينيش كلشي تنقولو كلشي تنعاودو الوغ كو مع لا فامي ديالي ولا لونطوراج ديالي عندي ديما واحد لا ريتيسونس عندي ديما واحد ليزيتاسيون واحد ما نقدرش نعاود ليهم كلشي مي لاكيل اي لا فري يعني في هذه الحياه جوج ديال يعني اللي زعما هاد الجوج ديال الحياه مع الاصدقاء الافتراضيين ومع الحياه ديال لونطوراج ديالي فين هي اللي حقيقيه في هاد جوج ديال الحياه فين هي لا حقيقيه دونك واش ديك اللي تنكون مع لي زامي فيرتويال تنكون مطلوق ولا مع عائلتي ولا مع laquelle de ces deux personnalités me représente واش لا بيرسوناليتي الشخصيه اللي تنبين لعائلتي ولا الشخصيه اللي تنبين في لي ريزو سوسيو مع الاصدقاء الافتراضيين. Cette dualité est-elle devenue pour beaucoup de gens le moyen de passer d'un statut à l'autre, d'un monde à l'autre. يعني هاد الازدواجيه في الشخصيه بحال تنخلقوا روسنا جوج تاع الشخصيات شخصيه تكونوا مع العائله وشخصيه تكونوا مع دوك الاصدقاء الافتراضيين دونك بحال تندوزو من هاد الوضعيه لهاد الوضعيه من هاد لو موند لهاد لو موند واحد لو موند تنكون فيه انسان اخر وفي لو موند الاخر مثلا مع العائله تنكون شكل اخر. Cette dualité est devenue pour beaucoup de gens le moyen de passer d'un statut à l'autre, d'un monde à l'autre. Vivre deux vies souvent opposées et en parallèle est-il possible et sans conséquence? Et surtout pour les jeunes, pour les gens mûrs, la chose, plutôt le problème ne se pose pas. Voilà qu'il fait des adolescents, des enfants de 12 ans, qui sortent à peine de l'enfance يكون عنده تا هو واحد عنده واحد لو كونت فيسبوك ولا عنده تسبي تا هو عايش بحال هذا الشكل هذا vivre deux vies souvent opposées en même temps يعني في نفس الوقت est-il possible et sans conséquence واش ما يكونش عنده شي تبعات يعني وخيمه ولا la vie virtuelle que je mène avec mes amis ou avec ma famille sera-t-elle sans danger pour mon équilibre mental يعني واش ما يكونش عندنا شي خطر من بعد ان انسان عايش بجوج شخصيات voilà donc vous voyez là que les gens aussi les amis qu'on considère nos amis qui sont virtuels est-ce qu'ils nous donnent leur vraie personnalité leur vrai visage est-ce qu'ils nous montrent leur vrai visage ou bien est-ce qu'ils confectionnent واحد la personnalité كيما حنا غنبغيوها وتيوريوها لينا في l'écran. Là ça c'est vraiment un problème, il faut faire attention. Donc voilà, la vidéo touche à sa fin, je vous dis merci et à bientôt. N'oubliez pas de liker la vidéo, laissez-moi des messages. Voilà, le français avec Mixou Tutus vous souhaite voilà, là, bien sûr, un bientôt très très proche, Inch'Allah.